فکر بیتیں کہ منی اللہ آسمانا گوں فرشتے منا چارگیں، من وتی عید تیاری کتا روگا مسیتا۔ عجیبیں وجدی مردم کئے، عجیبیں کیفیتی طاری بی، مردم جان پٹ پاد کائنتیں۔ سبحان اللہ، منی منظرہ منی رب چاری، باہا بہم ملائکتہ، او فرشتین دیما منی وتی سرا فخر کنگیں، ناز کنگیں، منی بندے بچار کجا روگا۔ منی یا ملائکتی، عبیدی و امائی، قضوا فریضتی، اے منی فرشتیاں، منی بندیاں، جنین بما اے لوگانی توکا یا مردین بما، اشاں منی فرض کہ ادا کو۔ ببخشے واجہ من جھٹکے دات۔ 8 بجے بند بیتگ۔ ٹائم چنچو حال؟ 10۔ نو اللہ تبارک و تعالی فرمائنی، منی بندیانا وتی فرضو پورا کن۔ قضوا فریضتی ثم یردون الی الدعاء۔ نی ادا چیا اتکگاں؟ یک پریاتی ء دعائی ء واسطہ کہ اے اللہ، اے کہ ما ونتگاں، کتگاں، ہرچی بیتگاں، شان قبول بکن۔ اے اللہ تعالی فرشتیانا فخر گوما جست کنتے، گڑا ما شان چی کیاں؟ اے فرشتیانی پدا انصاف اندازہ بچار۔ منی اے اللہ، ہما وڑا تو شان کتا، ہما وڑا مسکری شان، ہچ کمی ما مطلب مبی۔ ظاہری گپ ما چچو کتا مانی کی دل ء۔ اے ہندی گپ۔ شمارا یک دگہ گپے طرفا متوجہ کناں کہ رمضان کئیت، مئے توکا ای یک ٹریننگ سینٹرے، مئے تربیت گاہے۔ 30 روچ رمضان المبارک ماہ نا، مئے توکا چی بدلی کتا؟ ما کہ ادا اتکگیں، نی ہمے عید روچ مارا فکری کہ مئے توکا چی بدلی اتکا۔ اللہ تعالی ء اے مقدسیں ماہ ء وتی حلالیں خوراک مئے واسطہ روچ ء پابندی جتا مورت ہے۔ صحیح ہے نا؟ پابندی ہے۔ حلالیں ورگ ء پابندی و ہستا، مئے زبان چہ بدی ء کنٹرول ہے، مئے چم چہ بدی چارگ ء کنٹرول ہے۔ مئے دست و پاد کنٹرول اتاں۔ ما دگر سرا ظلم، جبر، ناانصافی کنگا نہ اتیں۔ دگرے حق مارا گون نہ ات۔ ما دپ وتارا روچگ کتگا، بلے دپ بوج ٹیما مئے روزیگ حلال ات، دگر حقی مان نہ ات۔ چی پابندی کتگا؟ بلے ورگ و آپا۔ گڑا ما حیوان نہ بیں کہ حیوانیا تو داریا درچکی بنا بندے، بانگواہ اور مغرب ٹیما بانگ بی، یلہ دے رو چرگا لگی، مہمانا ہمے نہ بی، اشی ہمارا چی فائدہ تھا؟ از کو رمضان المبارک مئے اے ڈولا ذہن سازی کن کہ ما وت براتی گوما چونیں، پرچی ہنی مثال شمارا دیاں، ما روچگ باں ورگ و آپ نہ وراں، دگرا ناراض کناں۔ دل رنج کناں، ہبر و حال دیاں، ننداں غیبتے کناں، آئی ء تہمت جناں، دیواناں من گوشاں ٹیم پاس کناں، من ہزار مردمے بدیا کناں۔ شمارا دگہ یک گپے طرفا متوجہ کناں۔ ہمے گپے ما شما شری بزانیں۔ یک صدقہ و حیراتی رمضان ء صدقہ فطر گوشاں۔ آ شما کمو غور کتا چارتا ایشی معنی چی؟ ایشی معنی خدمت خلق جذبہ میدان درا۔ اور اگر پیغمبر تمامی حدیثان اور اسلام تمامی معلومات و تعلیمات ما بچارے نا، اے روچگ منی تئی دنگ بنتے، من تو صدقہ فطر ادا مکن۔ پیغمبر حدیثانی مطابقا اگر روچگانی توکا کمزوری بیتا، گڑا کسے صدقہ فطر ادا کنگا چے اللہ تعالی کمزوری ہلاس کن، قبولیت ء۔ ادا راز چی؟ ادا راز چی کہ رمضان اتکا خدمت خلق واسطہ، انسانیت خدمت کنگ واسطہ۔ منی تئی روچگ آ ڈولا منظور نہ باں، داں من تو اے واجبا ادا مکنے۔ اور ہمے واسطہ اشی وہدا بچار۔ عید نمازا پیسر پیسر بدی۔ چیا؟ اے واسطہ کہ کمزوریں مردمے، غریبے، آئی ء مہربانی، بیماری داتی، وا روچگی داشت نہ کناں، ما کمزور آں۔ ہاں؟ فرمائنی، تو روچگی داشت نہ کنے، بیماری ہم من داتا، بلے چو نہیں ہنگا۔ تو چو کن، تو ہمے صدقہ فطر خرچہ یک غریبی آرا ہمے زر بدے، وتی روچگی چو، چو منی سودا نہ بی۔ ادا انسانیت خدمت ءَ چی؟ روچگ تو داشت نہ کنے، ترا پدا دارگ ءِ گنجائش ہم نیست انت۔ نی تو چی بکن؟ فرمائنی، اللہ معاف کنوکی، بس فرمائنی ترا کہ اللہ داتگ تو پیسہ بدے غریبی ءَ تاکہ انسانیت خدمت بہ۔ آیا ما اے رمضان ماہ ءَ مئے توکا بدلی ات انسانیت خدمت؟ رمضان عبادت سیزنیا، انسانانی خدمت کنگ سیزنیا، ما چی سیزن کتگا؟ ہر یکیا کاروبار کتگا رمضان۔ درزی والا ہے برو گدانی گزی قیمت گران کتگ، فروٹ والا ہے فروٹ۔ سیزن ہمیشہ یکی، مردم مجبور ہیں۔ اگر یک متوسط درجہ مردمی پیسرا کیچگی نوارتا نی دبوجا وا نہ مجبور زیری، اے رو دلا جست کن بیچارہ انگو آگو کملوکی وہ زیری، لانی بکن۔ پکوڑا والا ءَ وتی سیزن سمجھتا کہ منی سیزن ہمیشی ما ہمے کمائینا۔ دوستاں، آ وقتی کہ مسلمانانی ذہن سازی بیتگا، آہانا پورے سالان مرچی رم عید دینا، باندا تا چہ آہاں رمضان تیاری اے پیما شروع کتگا کہ دیم سال واسطہ من وتی رمضان توشگاں ایر کناں۔ مزدوری کتی اگر 5 روپیہ، 20 روپیہ، 10 روپیہ ایر کت منی دیم سال رمضان گا، تاکہ رمضان کئے من یک سو بباں عبادت بکناں، پکوڑا مہ پچاں۔ ہمشی رمضان ءِ کمائی، رمضان ءِ کمائی دگراں ما دگر کتگاں۔ اللہ فرمانی، فیہ یزاد رزق المؤمن، اے ماہ ءَ مومن ءِ رزق ءَ خود بخود زیادہ کناں۔ تو کاروبار چکر ءَ مبی، آخرت کاروبار چکر ءَ بی، بلکہ چیزکی ہاں غریب ءَ دئیگ کوشش بکن، وت برات ءَ دئیگ کوشش بکن، ہمساہگ ءَ دئیگ کوشش بکن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کو وقتی کہ رمضان ءَ اے فرمائیں، بچا ادا، ادا اے اللہ واجہ فرمائنگے کہ یکی دپوچ کنائینی یکیا، اللہ تعالی آئی گناہاں معاف کن، اللہ تعالی جہنم آسا چہ آئی نجات داں، اور پدا ہمچو ثواب کہ روچگ والا یا داشتا، ہمچو ثواب اللہ چہ غیبا وتی درا وتی خزانے دگہ دم دی آئی کم تر کم۔ ادا نہ گوشتگی غریبا، ادا گوشتگی روچگ دارا، اشی محبت و الفت بہ بڑی۔ ما دئیگ بزانیں، ہر وقتا ما کستیں کمائی کوششا مبیں، دنیا ء وتی آخرت فکر ء بہ دوستا۔ وہد کم بچتا۔ ما عرض کنگا تاں، ما شما وہدے کہ ادا کائیں، اے عظیمیں جاگہ، ادا اللہ آسمان دنیا اتکا، فرشتیاں گوں متوجہ ایں۔ اور اعلان فرمائیں، سلونی، اے اللہ توارے ہمیں جانی مارا گوشگانی یہ ذات۔ منی بندیاں سوال بکنے، بلوٹے۔ وعزتی و جلالی و علوی و کرمی و ارتفاع مکانی لأجیبنکم۔ منا وتی کبریائی ء، مزنی ء، بلندی شان ء، بلندی مرتبہ ء سوگند ایں۔ مرچی شمارا حالی داتگی ء درستانی قبول کناں۔ اللہ۔ ما لوٹگا اتکگیں اللہ۔ ما وتی مزدوری گرگا اتکگیں اللہ۔ مارا بدے، ما لوٹیں، بلے اے اللہ، ما ایوکا پہ وتا نہ لوٹیں۔ مئے بازیں براتی عید خوشیاں ہوار نہ ایں۔ اے لوگانی جنازہ ایراں، اے چک جیلانی توکا بنداں۔ اے لوگ لہو لہانے۔ اے اللہ، اے خوشی وہدا اے ننوانی بچکندگا مات پت گندگا نہ ایں، جنازہ دیما ایریں۔ اے اللہ، اے خوشی وہدا آئی وتی چم گوں ارساں دیما کتگا۔ اے اللہ، اشانا ہم وشی بدے، اشانا چہ ظلم ء نجات بدے۔ فکری یک دردی انسانیت خدمت ہے۔ اے مسلمان، تو عظیم ہے، ترا یک ذمہ داری دے حقیقت دوستاں۔ شما کمو غور بکنے۔ من پدا وتی اولی گپ سرا کایاں۔ ما فکر بجنیں، مئے عید، مئے رمضان رسم تو نیاں، پیش دارگ تو نیاں۔ ما ہما کہ مئے ذہن سازی اللہ و رسول ء کتا، ہما رہبندانی سر ء ما روگا ایں۔ بلوچ کئے بکن؟ بلوچ فطرت توکا اللہ اسلام آئی دماغ ء تلاتا، آئی فطرت توکا اسلام تاریخ ءَ بچارے، ما چی کتگ؟ دو بلائیں فریق کجا گپے سرا اڑتگاں؟ چست بیتا جنگ، زہم کشگ بیتا، خون ریزیں جنگے خطرہ بیتا۔ اگاں یکے ءَ کمو مارتا کہ ادا نسل کشی بی، تباہی کئے، وت متائی بڑنتے، اور لوہا لوہے کو کاٹتا ہے، دوئیں نیمگا یکے پشتا نہ ہٹی۔ بلوچاں بہادراں، بلے اشانی چی داریتیں؟ ادا کجا طاقت و قوت اشاں کہ استیں اے جنگا داری؟ کجا قوتیں کہ اشانی زہما پد جھت توکا کاریتیں؟ گڑا آہاں فوراً یک جنی آدمے راہ داتا۔ آئیا وتی اتکا دوئینانی درمیانا وتی سریگارا گپتا کہ من گٹے کناں، شمے کرا اتکگاں، شمے میاراں جنگ مکنے۔ دوئیناں پیسرا دور کتا، آئی سریگ سرا داتا۔ منی گہار، سریگا جہل نہ کنے یا تئی ہاترا ما سلہ کتا برات بیتگیں۔ مرچی منی تئی حالت اتکا ادا رستا کہ منی تئی سریگ کپتا۔ سمجھگا ئے گپا؟ منی تئی عزت بندیگیں۔ من تو اے ساعتا کم از کم اے دعایا کت کنیں، اے اللہ، زاناں جرم منا چہ بیتا، من نزاناں کجام جرم ءِ سزائیں۔ اے اللہ، اے وڑیں عظیمیں وہدا من درستانی معافیا لوٹاں۔ اے اللہ، منی سرا رحم بکن اور منی حالاتا شر بکن۔ دو جاگہ ما لٹ ورگائیں۔ یکے ما وتی سرزمین ءِ سرا۔ بلوچاں زمانگا گوشتو وتی مالا تولگی حال، وتی سرزمین ءِ سرا ما لٹ ورگائیں۔ تو اللہ ناراضی ہست۔ تو غلام ئے، غلام ئے ما، ما کپتگیں مردم نہ بیتگیں بلوچ دوستاں، ما پرچی غلام ئے، غلام ئے۔ اللہ ءِ غلامی بیتگ نہ۔ ما وتی اصل حقیقت اسلام ءِ در ہوگا۔ دومی، پوری دنیا ءِ توکا، ایوکا بلوچ نہ، پوری دنیا ءِ توکا مسلمان مرچی آ حقیقی رہبندا چہ در اتکگاں۔ برو فلسطین۔ ہنی مبارکیں ماہ رمضان ءِ تہا صہیونی طاقتاں اسرائیل ءَ 400 ءَ چہ برز ہما مردم کہ روچگ بیتگاں، روچگیں دپے شہادت ءِ جام زرت۔ یک جوانکے ءَ سئے چکاں، دو جنکواں، یکے کسترے زانگ نہ بیت، جنکے بچی جتگاں، باندا عید ایں، پونشی عید ایں۔ آہانا وتی دستی جنگا گد ایر انت، آہانی بمب کپتا لوگا، سئیں جنکو شہید بیتگاں، وتی دیم ایر کتگاں اور دست چستاں دعا کتگاں۔ اے منظر مئے ذہنا بہ بی، عید خوشی ءَ۔ غزہ ءِ توکا جامع مسجد ءَ مردم پیداگ انت رو نماز ءَ، امام ءَ دست گوشاں کتاں، اللہ اکبر گوشگا، اودا چہ بلاہیں بمبے مسجد ءِ سرا کپی اور اللہ گوشتا اکبر ءَ نہ رستا پیسرا مؤذن گٹگیر بیتا اور اے تمامیں مسجد خون آلود بیتا، لاشانی ٹکر کپتی۔ اے مارا اشانی درد بہ گوں۔ مارا وتی براتانی گم ہستیں۔ اے عید ءِ وہدا ہنی نماز ءَ رند دعائی بی، آیا ما دل توکا کمکے ارس ریتک کنیں کہ ہنی حالات دنیا ءِ چطوراں؟ اللہ ءَ تشکے رحم کتا تنگا منی لوگا آ حالت نیتکگاں۔ خدا مکنات اگر آ حالت بیاں ما زانی گڑا چطور۔ دوستاں، بلے ہمے اے وڑیں عظیمیں تہواراں باز نالائق و ناہنجار اے گپ جناں، ما چیا عید ءِ خوشی بہ منائینیں؟ ما و سیگیگیں۔ حیف انت اے گپانی سرا، تو مسلمانی زنہ نئے۔ اے اسلامی تہوارے، ادا روچگدار وتی مزد گرگا کئے۔ اللہ ءِ رسول فرمائتا، للصائم فرحتان، روچگدار ءِ دو خوشیاں۔ اے خوشیاں تو رسول ءَ گا مسترد کرے نزیدی ہے۔ ولی گڑا تو چٹ چہ لٹاں بچے تو گیشتر سزا ورے، اگر وتی اسلامی اقداراں پامال بکنے وت، پدا دگر کایاں ہمے ڈول ترا تنباہی کن۔ مسیتانی تو۔ خبردار، ما ہزار رندا فکر بجنیں بچاریں کہ ما چی گوشگانیں۔ ما گوشیں اللہ تو مارا اے خوشی داتا، سر و چم ما قربان بیں، بلے مئے تمامیں براتاں اے خوشیاں شامل بکن۔ ہما ملک ءَ ترا تکلیف داتا، آئی ءِ تہوار ءَ مہ منیں، آئی ءِ روچانی سر ءَ کسے پابندی بجن، عید ءِ نام ءَ نہ گرے یا اے اللہ ءَ گوں جنگ کنگا ئے۔ گڑا تو دعا کرے اللہ تعالی منا شمارا ہمے توفیق بدات۔ اے کمو معذرت لوٹاں۔ دیر منی دوستانی گوں۔ اللہ قرآن خاطرا اور ہمیں دعائے گوما، اے اللہ، اے ما صدقہ کنگایاں، منی کلیں بلوچ مسلمانانی واسطہ اے بلا و آفتانا دیر بکن۔ اللہ مہربانی۔ اور اے دعائے گوما کہ اے اللہ، اے مئے براتیں عزیزیں، اے دینی کارے کنگی، ایشا خلوص گوما کار کنگے توفیق دے۔ بلکہ ہر وڑی مصیبت کئے، ہر وڑی مسئلہ کئے، بازار توکا شگان کئیتیں۔ ترا شمارا یقین کن دوستاں، وقتی کہ مزدورانی زر ضرورتا، ما رمضانا دمبوجا کس حال نہ دا یا مسیتی شتاں، مردم بیچارہ حیران بیتاں، تو واجہ مئے وارث ئے، تو مارا حال بداتے، ہمودا مسیتا دمبوج کو، ہمودا من فکر ات کہ بلکیں ہمدا مسیتا نندگ و دمبوج کنگا کس ء گپ جنگ ضرورت نہ انت، ہمشی ء بلکیں اللہ دوست داری و مئے قوم سرا رحم کنت۔ کہ اللہ ما تو تئی دین واسطہ کوشش کو تو دراتکگیں۔ مرچی تو زانے ہر یک کسی وتی بازار ء ماہیگ بکناں، وتی مردماں حق پہلی بکناں۔ اے کسے یلہ دے لوٹ انت۔